نورو اور افتخار خان خان نوجوانانو دائیو علامتی احتجاج گرانے خلاف مہنگائی خلاف نان ملک کے کم و مشکلات کے دے خصوصاً دے ملک غریبانان نان چاہوی کم مشکلات و مسائل اغیت درپیش تھی دا زمونگا مسائل دی دا دے موجودہ حکومت دا کرتوت دا چکم غلط پالیسی دی دا غی وجنا نن طول قوم پریشان دے دا مہنگائی خواجہ بجلی کے اضافہ دا کودا پیٹرول کے اضافہ دا کودا گیس کے اضافہ دا کو چینوں کے اضافہ دا کو پاوروں کے اضافہ دا کو غوڑی دی کو دوایانی دی دینا طول ملک پریشان دے اور دا احتجاج زمونگا نن داغیب ابتدا دا اواغ پوربا دا احتجاجی چھ سو پورے دے ملک نام دا نہر حکمرانان چدی دا دے ملک نمونگا تختولی نہیں ہوتا عجیبہ قانون دے چیف عمران خان آغا مرگری چیر کے تدیب طول پیسے اگوی جوڑے کرے غنموں کے چینوں کے پیٹرولیم کے اور طول بوجھ غریبانان واچو دانا قابل قبول دی دینے دا پتہ لگی کہ دا موجودہ حکمران چی دی دا پا ووٹ ماندنی راگلے بھی چاروستی دی اور سیلیکٹیڈ دی بوگس انتخابات کے بھی راگلی دی دا با انشاءاللہ تعالی دیر ضربہ دے ملک دا دینا منگا خلاصاو اور دا عوامو تاچے سو پورے داغوی مشکلات حل شوینی منگا با امدہ شانتے پسرکو نیو مختلف خاریوں کے احتجاج پروگراموں نے اعلان شوے دے 24 تاریخ باندے قومی وطن پارٹی پشاور کے اور مردان کے اور لوور دیر کے چکدر کے احتجاج دے امدغ سے دا سلسلہ جاری 5 جولائی ماندے میں انشاءاللہ تعالی دلتا پہ خور کے سوری پول سرا دے اسمبلی پہ مخ کے دا ٹول و پاٹو یو عظیم شان اجتماعی اور پاگے کے بعد دران پاگے کی شاملی اور انشاءاللہ پاگے کے بعد منگ ادا خائیو چدا قوم
PDM سره دی دا قوم عمران خان سره نه دی دا قوم په ناانصافۍ چې کوم ناانصافي دی د خلاف میدان ته راوتی دی مونږه دا مهنګائی رد کوو او د دې مهنګائی خلاف په همدغه شانتې دا احتجاج شروع